بسم اللہ الرحمن الرحیم۔ سید احمد حسن المعروف پرسوز بخاری احمد پور شرقیہ دے نامور عقیدت مند سید شاعر ہن۔ انہیں دے علمی ادبی کم کوں ودھارے دے نال انہیں دا پتر سید غیور بخاری چلائی پئے۔ مائی سویل سرائیکی کڈھدے، اوندے وچ میݙے سارے مضامین، جیڑھی میں کتاب لکھی ہئی پرسوز بخاری دی شاعری دا ویورا، سارے مضمون دلبر مولائی دے ہن۔ پرسوز بخاری فرمیندن، حسین محسن ہے ہر کہیں دا، حسین سانجھا ہے پیر سب دا، حسین مشکل کشا دا پتر ہے اتے لݙکا ہے شاہ عرب دا۔ حسین زہرا دے دل دا چین ہے، وقار سارے حسب نسب دا۔ حسین ہمت دا ہک پہاڑ ہے، حسین ہمدرد دین رب دا۔ حسین او ہے جو جیندے در توں اے حوصلے آ تے خیر پندن، صابر وی ہیں در توں رو تے پندن، خدائی دے صابر سبق آ گھندن۔ جیندے ناز نماز تے غالب ہن، پیتا پاک بتول دا کھیر اے، او شبیر اے۔ جیندا دایا درزی جبریل اے، او کل کائنات دا پیر اے، او شبیر اے۔ اݨ ݙٹھی جنس دا سوداگر، گدھے بر بیابان جاگیر اے، او شبیر اے۔ جیں موت کوں مل گھن ماری چھوڑے، پرسوز روائی تقدیر اے، او شبیر اے۔ خدا دی ونڈ اے، او پیر بخشے، حسین میکوں یزید تیکوں، اے شکر اوندا اوں سوچ بخشیے، پاک میکوں پلید تیکوں، اوں میکوں ابن علی اے بخشا، رشید ابن رشید تیکوں، اوں ذات مطلق نکھیڑ ݙتن، شہید میکوں شدید تیکوں۔ آ آپاں ٻہہ تے نکھیڑا کروں جو کون لسی تے کون گھیو اے۔ میں آہداں میݙا حسین اے ابا، توں آکھ میݙا یزید پیو اے۔ پرسوز مناظرے دی انقلابی شاعری کریندے ہن تے عقیدت بیان کریندے ہن۔